سرجمیں پاکستانی وتی بجلی ءِ بل ءَ ہوار ٹی وی لائسنس فیس ہم پر کناں۔ لوگ ءَ چہ ٹی وی است یا نیست، پی ٹی وی چاریت یا نہ چاریت، بلے اے ٹیکس ہمک بجلی ءِ بل پر کنوک ادا کنگ ءَ آں۔ لائسنس فیس ءِ مد ءَ پی ٹی وی ءَ پاکستانیاں چہ مالی سال 2020 ءَ چہ 21 ءِ نیام ءَ 8.109 ارب کلدار زورگ ءَ انت۔ وزارت اطلاعات و نشریات ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں اعداد و شمار ءِ ردا اے رقم بجلی ءِ تقسیم کنوکیں کمپنی پی ٹی وی ءِ واستہ ہوار کناں اور راہ دینت۔ مالی سال 2020 ءَ چہ 21 ءِ نیام ءَ پی ٹی وی ءِ اندرونی و بیرونی وسائل ءَ چہ 1.3 ارب کلدار کمائینیت۔ اے سال ءِ نیام ءَ پی ٹی وی ءَ 1.2 ارب کلدار ءِ نف رستگ۔ اے مالی سال ءِ آخر ءَ پی ٹی وی ءِ قرض 19.41 ارب کلدار انت۔ زانگ بہ بیت کہ پی ٹی وی پاکستانی ءَ چہ بجلی ءِ ہمک بل ءِ سرا 100 کلدار ٹی وی لائسنس فیس زورگ ءَ انت۔ ساری ءَ اے فیس 35 کلدار بوتگ۔ تحریک انصاف ءِ سرکار ءَ جنوری 2020 ءَ 35 کلدار ءَ چہ 100 کلدار کتگ۔ وش نیوز، کراچی۔